واہ واہ۔ جیو، جیو۔ توڑے نہ ملدا موجود ہوویں، جئیں وقت جناب کوں جتھ ڳولاں۔ توڑے نہ ملدا موجود ہوویں، جئیں وقت جناب کوں جتھ ڳولاں۔ تیݙا شوق شراکت شہ رگ دی، کیویں قرب ونڄا کے وتھ ڳولاں۔ واہ واہ۔ ہن خادم پار اروار تیݙے، بھانویں اتھ ڳولاں، بھانویں اتھ ڳولاں، کائنات دا انت قیامت ہے، ایندے بعد ݙسا تیکوں کتھ ڳولاں۔ واہ واہ، کیا بات ہے مرید سئیں، واہ واہ واہ۔ اچھا، جیڑھے ویلے اوندے عاشق نے آکھیا ہوسی، میں تیکوں کتھ ڳولاں، ڳولݨ دا ذکر کیتا ہوسی، کیا اوندی ذات نے جواب نہ ݙتا ہوسی؟ جیڑھا ایں شے دا مصداق ہے، سمع اللہ لمن حمدہ، توں جتھاں ٻولیں، جتھاں سݙیں، میں جواب ݙینداں، میں سݨداں۔ اچا سبحان اللہ ٻولو، توں دا جواب ݙساں۔ ہر عکس اندر میݙا چھاپاں ہن، کہیں چھاپ اچ ݙیکھ میں ݙس پوساں۔ یا رات دے پچھلے پہر اندر چپ چاپ اچ ݙیکھ میں ݙس پوساں۔ یا دل دے دھڑکدے ساز اندر کہیں تھاپ اچ ݙیکھ میں ݙس پوساں۔ تیݙے من وچ شوکت وسدا ہاں، میکوں آپ اچ ݙیکھ میں ݙس پوساں۔ واہ، کیا بات ہے مرید سئیں، واہ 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 واہ، کمال ہے، واہ واہ واہ۔ تیݙے من وچ شوکت وسدا ہاں، میکوں آپ اچ ݙیکھ میں ݙس پوساں۔ میݙے سفریں دی انتہا توں ہیں۔ حق ہے۔ میݙے سفریں دی انتہا توں ہیں۔ اے وی سچ ہے جو ابتدا توں ہیں۔ میݙے سفریں دی انتہا توں ہیں۔ میݙے سفریں دی انتہا توں ہیں۔ واہ۔ تیݙی قربت ݙسا نمی سڳدا۔ میݙی کیا مجال ہے، میں ݙسا۔ ݙساواں توں کتنی قریب ہیں۔ اے تاں ڈھنگوسلے ہن ساݙے، توں اتنا قریب ہیں، توں اتنی قریب ہیں۔ تیݙی قربت ݙسا نمی سڳدا، میݙے ساہویں دا سلسلہ توں ہیں۔ بہت اچھا۔ میݙے ساہویں دا سلسلہ توں ہیں۔ اور جیڑھے عارف لوگ تشریف فرما ہن، یقیناً سارے عارف ہیوے، جیڑھے رات دے ایں وقت ٻیٹھے ہو، انہیں دی نذر اے شعر کرݨا چاہناں، اچا سبحان اللہ ٻولیسو۔ میں جو خود کوں نمھی پیا بھاندا۔ کہیں کہیں ویلے اے کیفیت تھی ویندی ہے۔ کیا ہی بات ہے۔ سوہݨا۔ میں جو خود کوں نمھی پیا بھاندا، پک تھیا ہم جو رس ڳیا توں ہیں۔ پک تھیا ہم جو رس ڳیا توں ہیں۔ پک تھیا ہم جو رس ڳیا توں ہیں۔ اور اے شعر، سارے شعر چھوڑ کے آخری شعر کہ وحدانیت دا ترجمہ کرݨ دی کوشش کیتی ہے۔ میݙے سامݨے پڑھے لکھے چہرے تشریف فرما ہن، علماء کرام موجود ہن، انہاں دی نذر کرݨا چاہناں، اچا سبحان اللہ ٻولیسو۔ میں ݙسیناں جو کون ہے میݙا، میں ݙسیناں جو کون ہے میݙا، ہک تاں توں ہیں تے بس ٻیا توں ہیں۔ بہت اچھا۔ ہک تاں توں ہیں۔ ول پڑھو شعر، واہ واہ۔ سارے دا مزاج ہے نا سئیں دوبارہ۔ ہک واری ہتھ اچا کر کے سبحان اللہ ٻولیسو۔ میں ݙسیناں، ݙسیناں، میں ݙسیناں جو کون ہے میݙا، ہک تاں توں ہیں تے بس ٻیا توں ہیں۔ ہک تاں توں ہیں تے بس ٻیا۔